ئىككىنچى لېكسىيەم، ئەزىز ھۆرمەتلىك ۋەتەندىشىم. يېقىندىن بىر دوختۇر ئۇ زۇكام-پۇكام دېگەن بىلەن تاشلىنىپ قالدى. مەن شۇنداق بىر ماۋزۇ باشلىغان ئىدىم. ئۇ ماۋزۇ ئەدەبىياتىمىزنى قوغدايلى دېگەن ماۋزۇ. بىزنىڭ ئەدەبىياتىمىز، ئۇيغۇر تىلى، يېزىق ئەدەبىياتى 76 يىل خىتاينىڭ ھۆكۈمرانلىقى ئاستىدا ئەڭ دەھشەتلىك زۇلۇمغا، بېسىمغا ئۇچرىغان ئەدەبىيات. لېكىن شۇنداقتىمۇ قەيسەرلىك بىلەن ئىجادىي كۈرەش سەھنىسىدە قەد كۆتۈرۈپ، جاھىللىق بىلەن خىتايغا قارشى تۇرۇپ، خىتاينى تۈرلۈك يوللار ياكى ئەدەبىياتتىكى تۈرلۈك شەكىللەر، تۈرلۈك ژانىرلار بويىچە يوشۇرۇن ۋە ئاشكارا تەنقىد قىلىپ، بۈگۈنكى كۈنگە يېتىپ كەلگەن بۈيۈك ئەدەبىياتتۇر. ئۇيغۇرنىڭ بۈيۈك ئەدەبىياتىدۇر. بىز شۇڭا ئەدەبىياتىمىزنى قوغدايمىز. ھېلىقى چالا-پوكان گەپ قىلىدىغان، جۆيلەيدىغان ئادەملەر نېمە توقلۇق، نېمە يوقلۇق دەيدىغان، شۇنداقلا نېمە ئەلىشىر ناۋايى خۇداگوي، دۇئاگوي ئادەم ئىدى دەيدىغان. مانا ئەلىشىر ناۋايىنىڭ ئۆزىنىڭ كىتابى تۇرۇپتۇ مۇ يەردە، ۋەتەنداش. بۇ كىتابىدا ئۆزىنىڭ خۇداگويلۇق ۋە ياكى دۇئاگويلۇق بىر شائىر ئىكەنلىكىنى ئىنكار قىلىدىغان، بەلكى شۇنداق يولنى تەنقىد قىلغان، سوپىزملىق يولنى تەنقىد قىلغان شائىر ئىكەنلىكى ئۆزىدىن ئۆزىگە مەلۇم بولۇپ تۇرۇپتۇ. ئۆزى ئېيتىپ قويغان گەپكەن بۇ. مەھبۇبۇل قۇلۇب. مەھبۇبۇل قۇلۇب، بۇنىڭ تەرجىمىسى ھازىرقى زامان ئۇيغۇر تىلىغا كۆڭۈللەر سۆيگىنى دەپ ئاتىلىدىكەن. بۈگۈن بۇ توغرىدا توختالمايمىز. قاراپ تۇرۇپ بىر كلاسسىك، بىر بۈيۈك شائىرنى قارىلاپ تۇرۇپ، ئۇ سوپىزمچى ئىدى. ئۇ سوپىزمچى ئىدى، سوپىزملىق ئىدىيەنى شېئىرىيەتكە ئېلىپ كىرگەن ئىدى. ئۇ سوپىزم بىلەن ئىزدىنەتتى، يوقلۇققا ئىزدىنەتتى. بۇنداق، بۇنداق دېيىشنىڭ ئۆزى بۇ بۈيۈك تارىخىي ياكى كلاسسىك ئەسەرلەرنىڭ ئىگىسى بولغان بۈيۈك شائىر ئەلىشىر ناۋايىغا قىلىنغان ھاقارەتتۇر. ھاقارەتتۇر. بۇ توغرىدا كېيىن توختىلىمىز، ۋەتەنداشلار. بۈگۈن سىلەرگە شۇ لېكسىيەمىزنىڭ، يەنى ئەدەبىيات توغرىسىدىكى لېكسىيەمىزنىڭ ئاخىرقى داۋامىنى ئاڭلىتىمىز. باشتا ئېيتقاندەك، ئۇيغۇر ئەدەبىياتى جۇڭگو كومپارتىيەسىنىڭ شىددەتلىك بېسىملىرىغا بەرداشلىق بېرىپ، بىر كۈنى ئۆزىنى تەكشۈرۈش، بىر كۈنى قويۇپ بېرىش، يەنى بىر كۈنى يېزىش، بۇنىڭ ئىچىدە ئەڭ ئاخىرىدا ناھايىتى ئېغىر زەربىگە ئۇچرىغان بىر نەپەر شائىرىمىز، مەرھۇم شائىرىمىز دولقۇن، دادىسى رەھمەتلىكنىڭ ئىسمى نېمە ئىدى، ئۇ ئېسىدىن چىقىپتىغۇ مېنىڭ، كەچۈرۈڭلار ۋەتەنداش. ياسىن خۇداۋەردىمۇ؟ دولقۇن. دولقۇن ياسىن، ھە، شۇنداق، ھە، تاپتىم، تاپتىم. دولقۇن ياسىن 1962-يىلى 5-ئاينىڭ 29-كۈنى ئىلى چۆچەك ۋەقەسى دەپ ئاتالدى تارىختا. شۇ ۋاقىتتا ئۇيغۇرلار ۋە قازاق قېرىنداشلار قېچىپ قازاقىستانغا ئۆتۈپ كەتكەندىن كېيىن، شىنجاڭ رايونىدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا بىر سىياسىي ۋەزىيەت يارىتىلدى. شۇنداق سىياسىي ۋەزىيەتتە گەرچە باستۇرۇش ئاشكارا ھالدا ئۇنداق جىددىي بولمىسىمۇ، لېكىن باستۇرۇش يوشۇرۇن، خۇپىيانە ھالدا دەھشەتلىك ئېلىپ بېرىلدى. شۇ ۋاقىتتا شۇنداق ۋەزىيەتكە قارىماي، دولقۇن ياسىن بىر سېكىل، كۆڭلۈمدە باھار، ئېلىمدە باھار، كۆڭلۈمدە باھار. كۆڭلۈمدە باھار، ئېلىمدە باھار، ئېلىمدە باھار، كۆڭلۈمدە باھار دەيدىغان سېكىل. ئون نەچچە پارچە شېئىردىن تەشكىللەنگەن سېكىل ئېلان قىلىپ، شۇ ۋاقىتتىكى سىرلارنى يېشىۋەتتى. ياكى 1962-يىلدىكى جۇڭگو كومپارتىيەسىنىڭ مىللىي سىياسەتتىكى سىرلىرىنى يېشىۋەتتى، سىياسىي لىرىكا ئارقىلىق يېشىۋەتتى دېسىڭىز ئەرزىيدىغان بىر ئىش. شۇنىڭ بىلەن بۇ يازغۇچى، بۇ شائىرىمىز زەربىگە ئۇچراپ، ئۇيغۇرىستاننىڭ قۇمۇل ئۆلكىسى، قۇمۇل شەھىرىگە پالاندا قىلىندى، ۋەتەنداش. پالانغان ئىدى. ئەنە شۇ يەردىن كېيىن ئاندىن سىياسىي ھەرىكەتلەرگە پائالىيەتلەرگە قاتنىشىپ، ئاخىرى غەلىبىلىك ھالدا 1968-يىلى قازاقىستانغا چىقىپ كەتكەن ئىدى. بۇ ھېكايە مۇشۇ يەردىلا توختاپ تۇرسۇن. ئىككىنچى بولۇپ، دەل شۇ ۋاقىتلاردا ئۇيغۇرنىڭ يازغۇچىسى، ئاز يازىدىغان، لېكىن تاتلىق يازىدىغان مەرھۇم يازغۇچى ھەم شائىر ئەرشىدىن تاتلىق «خالتا كوچىدا يانغاندا» دەيدىغان بىر ھېكايە يازغان ئىدى، ۋەتەنداش. بۇنىڭدىمۇ بىۋاسىتە قاراتمىلىقى جۇڭگو كومپارتىيەسىنىڭ رەھبەرلىكى جەمئىيەتتىكى بۇزۇقچىلىق، جەمئىيەتتىكى يىرىكلىك، جەمئىيەتتىكى مۇرەككەپلىك، جەمئىيەتتىكى قالايمىقانچىلىق ۋە جەمئىيەتتىكى ھەر قانداق پاسسىپ ئامىللارنىڭ ھەممىسىنى پەيدا قىلغان جۇڭگو كومپارتىيەسى سەن دېدى. جەمئىيەت سېنىڭ جەمئىيىتىڭ، چۈنكى راستەن شۇ جەمئىيەتكە ھۆكۈمرانلىق قىلىۋاتقان مىللەت. خالتا كوچىدا يانغاندا، خالتا كوچىدا، ھە، خالتا كوچىدا، توغرا. دەسلەپكىسى خالتا كوچىدا. قاتتىق تەنقىدلەنگەندىن كېيىن، تەنقىدلەپ، ئۆزىنى تەكشۈرۈپ، تەكشۈرۈشنامە يېزىپ بولغاندىن كېيىن، ئاندىن يازغان ئىككىنچى ھېكايىسى خالتا كوچىدا يانغاندا. ھە. بىزنىڭ يازغۇچى شائىرلىرىمىزنىڭ بېشىدىن نېمە كۈنلەر ئۆتمىگىنى، ۋەتەندىشى. مەن تۈنۈگۈن شۇڭا دېدىمغۇ، ئەدەبىياتنىڭ ئۇسلۇبىنى ياراتقان جەڭگىۋار كوللېكتىپ، ئۇيغۇرنىڭ يازغۇچىلىرى، شائىرلىرى، ئەدەبىيات، ئۇيغۇر ئەدەبىيات، مۇستەملىكە ئۇيغۇر ئەدەبىياتىنىڭ ئۇسلۇبىنى ياراتقان جەڭگىۋار كوللېكتىپ. بۇ بىر مىللەت ئەدەبىياتىنىڭ ئۇسلۇبىنى بىر ياكى شائىر، بىر ئىككى يازغۇچى ئۆز ئالدىغا بىر تەرەپ قىلالمايدۇ، ۋەتەنداش. بىر ئەدەبىياتنىڭ ئۇسلۇبى كوللېكتىپ، شائىرلار كوللېكتىپى ۋە يازغۇچىلار كوللېكتىپىنىڭ قولىدىن چىقىدىغان بىر قىسمەتتۇر. بىر ئاقىۋەتتۇر، شۇنداق. شۇنداق ئەھۋال ئاستىدا ئۇيغۇرنىڭ ئەدىبلىرى، ئۇيغۇرنىڭ شائىرلىرى، يازغۇچىلىرى ئۇيغۇر مۇستەملىكە ئەدەبىياتىنىڭ ئۇسلۇبىنى ياراتتى. بۇنىڭ مەنىسى ئىسيان. ئىسيان، خىتايغا قارشى ئىسيان كۆتۈرۈش دېگەنلىك. ھازىر يەنە شۇ ئەدەبىياتىمىزغا كەلسەك ئەمدى، بۈگۈن سىزلەرگە سۆزلەيدىغىنىمىز، بۈگۈن سىزلەرگە سۆزلەيدىغىنىمىز ئۆتكەنكى لېكسىيىمىزنىڭ ئاخىرى. نېمە دېگەپ توختىغانتۇق؟ مۇنداق بىر توختىغانىدۇق. بەدىئىي ئەسەرنىڭ تىل مۇھىتى. يېڭى تەنقىدچىلەر تىل مۇھىتى ئۇقۇمىنى كەشىپ قىلىشتى. مەن ئۆتكەندە سىلەرگە سۆزلىگەن سۆزۈم شېئىرىيەت، شېئىرىي مۇھىت دېدىم. شېئىرىي مۇھىت بىلەن تىل مۇھىتى ئوتتۇرىسىدا ئانچە پەرق يوق. بۇ يەردە تىلغا ئېلىنىۋاتقان تىل مۇھىتى نېمە دېسە، ھازىر بۇ ئەدەبىي يېڭى تەنقىدچىلەر دەپتۇكى، ئەسەرنىڭ باشلىنىشى ياكى مۇقەددىمىسىدىن تارتىپ، ئەسەرنىڭ ئاخىرىغىچە ياكى خاتىمىسىگىچە بولغان پۈتكۈل جەرياننىڭ ئۆزى تىل بىلەن يارىتىلغان تىل مۇھىتى دەپ ئاتىلىدۇ، دېدى. ئاساسىي جەھەتتە يەنە شۇ بەدىئىي تەسۋىرىي مۇھىت، بەدىئىي بايان مۇھىتى، بەدىئىي دىئالوگ مۇھىتى، بەدىئىي زىددىيەتلەرنىڭ كىرىشمە ياكى ئارىلىشىپ ئېلىشىش جەريانى ۋە ئۇنىڭ كۇلمىناتسىيە نۇقتىسى، ئاخىرقى يېشىم دېگەندەك ئىستىلىستىك ۋاسىتىلەرگە مۇناسىۋەتلىك مۇشۇ نۇقتىدىن ئېيتقاندا، ئەدەبىي ئەسەرنىڭ مۇشۇ جەريانى ياكى تىلغا مۇناسىۋەتلىك مۇشۇ جەرياننىڭ ئۆزى تىل مۇناسىۋىتى دەپ ئاتىلىدۇ. بۇ تىل مۇھىتى، بۇ ئۇقۇم بىز داۋاملىق تەكرارلايدىغان بىر پارچە ئەسەرنىڭ، بەدىئىي ئەسەرنىڭ باش قىسمى ۋە ئاخىرى قىسمى دەپ ئاتاپتۇ. ئەدەبىي ئەسەرلەرنىڭ ھەر قايسى قىسىملىرى بىر خىل تىل مۇھىت ئىچىدە تۇرغان بولىدۇ. ئەدەبىي ئەسەرلەرنىڭ ھەر خىل قىسىملىرى دېگەندە، بىر پارچە ئەسەردە، بىر پارچە روماندا، ۋەتەنداش، ئوبراز يارىتىش ئۈچۈن يالغۇز سىزنىڭ تىلىڭىزلا كۇپايە قىلمايدۇ. تىلىڭىزلا دېگىنىم، تىلىڭىزلا دېگىنىمنىڭ مەنىسى يازغۇچىنىڭ تىلى. يازغۇچى تەسۋىرلەۋاتقان، يازغۇچى بايان قىلىۋاتقان تىلى بىلەنلا كۇپايە قىلمايدۇ. ئۇنىڭ تەرەپ-تەرەپتىن باشقا-باشقا دېتاللارنى قوشۇپ ئەكېلىپ، بۇ ئوبرازنى يارىتىشىڭىز كېرەك. كۆپ تەرەپتىن قوشۇپ ئەكېلىپ، شۇڭا بۇنى ئورگانىك قىسىم دەپ ئاتاپ كەلدۇق باشتا. شۇڭا بۇنى كۆپ خىللىق، يەنى كۆپ خىللىق ئىچىدە ئوبراز ۋە خاراكتېر يارىتىش دەپ ئاتاپ كەلدۇق. بىر تەرەپتىن، تاشقى دۇنيادا ئېلىپ كىرگەن بەدىئىي ئەسەرلەرنىڭ مەزمۇنى بۇ تىل مۇھىتىنىڭ چەكلىمىسىگە ئۇچرايدۇ. سىز شۇ دېتاللارنى تاشقى دۇنيادىن تاللايسىز. تاشقى دۇنيادىن تاللايسىز دېگەندە، سىزگە تەجرىبىلەشكەن ماتېرىياللارنى تاللايسىز. سىزنىڭ تەجرىبىڭىزدىن ئۆتكەن ماتېرىياللارنى تاللايسىز. شۇ ۋاقىتلا ئاندىن بۇلار بەدىئىي ئەسەرگە كىرگەندە، شۇ مەزمۇن بويىچە ئاشۇ بەدىئىي ئەسەردە تىرىلىۋاتقان ياكى سىز تۈزۈۋاتقان، سىز يېزىۋاتقان تىل مۇھىتىنىڭ چەكلىمىسىگە ئۇچرايدۇ. دەرھال قوبۇل قىلىپ كەتمەيدۇ. يازغۇچىنىڭ قىينىلىدىغان تەرەپلىرى مۇشۇغۇ، ۋەتەنداش. يازغۇچى بولماق ئوڭاي گەپ ئەمەس، ئوڭاي گەپ ئەمەس. يەنە بىر تەرەپتىن، يەنى ئېلىپ كىرىلگەن مەزمۇن تاشقىرى دۇنيادىن تەجرىبىلەشكەن. ئېلىپ كىرىلگەن مەزمۇن بۇ تىل مۇھىتى ئىچىدە ئۆزىدە بولمىغان يېتەرسىز تەرەپلەرنى تولۇقلاپ ئالىدۇ. ئاشۇ ئەدەبىيات سەنئەت تىل مۇھىتى، يازغۇچى يارىتىۋاتقان تىل مۇھىتى ئىچىدە تولۇقلاپ ئالىدۇ. يەنە كېلىپ، بەلكى ئەسەردىكى ھەر قايسى قىسىملار تىل مۇھىتىنىڭ چەكلىمىسىگە ئۇچراش بىلەن بىللە، يەنە ئايلىنىپ كېلىپ، بۇ چەكلەش يەنە باشقا قىسىملارنى تەشكىللىگۈچى تىل مۇھىتىنىڭ چەكلىمىسىگە ئۇچرايدۇ. چەكلىمە، تەرەپ-تەرەپتە چەكلىمە. مەسىلەن، بۇنىڭ ئىچىدە ئالايلى، يازغۇچى ئەڭ كۆپ ئېتىبار بېرىدىغان بىرلا نۇقتا دىيالوگ. يامان ئېغىر نۇقتا، ۋەتەنداش، دىيالوگ. بەك ئېغىر نۇقتا، ۋەتەنداش، دىيالوگ. بۇنىڭغا مىسال ئېلىش توغرا كەلسە، مەن ۋەتەن ئىچىدە بىر كىشىنىڭ بىر پوۋېستىنى ئوقۇغان ئىدىم. يازغۇچى ئېسىمدىن چىقىپ قالدى، پوۋېستنىڭ ماۋزۇسىمۇ ئېسىمدىن چىقىپ قاپتۇ، لېكىن مۇشۇ تەسىر نېمە دېسىڭىز، بىر دېتال، قىسقىچە بىر دېتال. ئايالى ئاشخانىدا قاچا يۇيۇپ دېگۈدەك تاماققا تەييارلىق قىلىۋاتقان ئىدى. ئەر كىشى، يەنى ئەر كىشى بولغۇچە يۈگۈرۈپ كىردى ئاشخانىغا. شۇنداق دېدىكى، مەن بۈگۈن بۆلۈم باشلىقى بولۇپ سايلاندىم، دېدى. ئايالى بۇنى ئاڭلاپ، بىلەتتىم، سېنىڭ بۆلۈم باشلىقى بولۇپ سايلىنىدىغانلىقىڭنى بىلەتتىم. مانا مۇشۇنچىلىكلا دىيالوگ. چۈشەندىڭىزمۇ؟ بىلەتتىم. گەپنىڭ ۋەزنى نەدە؟ بىلەتتىم. مەزمۇنى نەدە؟ بىلەتتىم. ئىدىيە ۋە پىكىرنىڭ چوڭقۇرلۇقى نەدە؟ بىلەتتىم. چۈنكى بۇ يەردىن سىزنىڭ تەسەۋۋۇرىڭىزدا پەيدا بولىدىغان بىر ھالەت شۇكى، جەمئىيەت مۇستەملىكە جەمئىيەت. مۇستەملىكە جەمئىيەتتە بۆلۈم باشلىقى بولغۇچى ئادەم مۇستەملىكە ھاكىمىيەتكە قانداق خوخالىق قىلىشى كېرەك؟ قانداق خۇشامەت قىلىشى كېرەك؟ ۋە ياكى قانداق ئارقا ئىشىكى بىلەن مېڭىشى كېرەك؟ ئەگەر بۇلار بولمىسا، بۇ مۇستەملىكە جەمئىيەتتە بىر ئۇيغۇرنىڭ بۆلۈم باشلىقى بولۇپ سايلىنالىشى مۇمكىن ئەمەس. مۇشۇ نەرسىلەر ئەمدى بىزنىڭ تەسەۋۋۇرىمىزدا ھاسىل بولىدۇ. نەدىن پەيدا بولدى بۇ؟ ھېلىقى ئايال كىشى دېدىكى، مەن سېنىڭ بۆلۈم باشلىقى بولۇپ سايلىنىدىغانلىقىڭنى بىلەتتىم. دېمەك، بۇنىڭ مەزمۇنىدىن بىز يۇقىرىقى تەسەۋۋۇرنى قىلدۇق. ئۇنىڭ ئېرى بولغان ئادەم ئارقا ئىشىك بىلەنمۇ مېڭىپ باقتى، خۇشامەت بىلەنمۇ مېڭىپ باقتى. يەنە ئاشۇ بۆلۈم باشلىقى بولۇپ سايلىنىش ئۈچۈن مۇستەملىكە ھاكىمىيەت ئىگىلىرىگە ھەممىنى قىلىپ باقتى. ئۇ چۆنتەكتىن پۇلنى سېلىپ باقتى. بۇ چۆنتەكتىن دوللارنى سېلىپ باقتى، ھەممىنى سېلىپ باقتى. شۇڭا ئاخىر بۆلۈم باشلىقى بولۇپ سايلاندى، دېدى. دىيالوگدا ئاشۇ ئايال كىشىنىڭ «مەن بۇنى بىلەتتىم» دېدى. يېقىندا يازغۇچىمىز تاھىر ھامۇتنىڭ «كېچىدە تۇتقۇن قىلىنىشنى كۈتۈش» دېگەن رومانىدا قىز بالىمىز، مەن شۇنىڭ ئىسمىنى كۆرۈۋالىمەن دېگەنتىم، ھازىر ئۇنتۇپتىمەن. شۇنداق دېدى. شۇنداق قىلىپ، مەن يەنە كېسەل بولۇپ قالامدىمەن؟ شۇنداق قىلىپ، مەن يەنە كېسەل بولۇپ قالامدىمەن؟ مەقسەت پاسپورت ئېلىش ئۈچۈن تەييارلىق قىلىش. مەن يەنە كېسەل بولۇپ قالامدىمەن؟ دېمەك، بۇ قىزىمىز يەنە يالغاندىن كېسەل بولۇپ قېلىشى كېرەك. مۇشۇ جەريانلارنى ئۆتكۈزگەندە، بېشىدىن ئۆتكۈزگەندە، ئاندىن پاسپورت ئالالايدۇ. بۇ پاسپورت ئېلىش بىر دېتال. قىزنىڭ كېسەل بولۇپ قېلىشى، يەنە بىر قېتىم كېسەل بولۇپ قېلىشى، يالغان كېسەل بولۇپ قېلىشى، بۇ بىر دېتال. باشتا ئېيتتۇققۇ، ئورگانىك بولۇش دېگەن دېدۇققۇ. بۇ بىر دېتال. بۇ ئارقىلىق بۇ يەردە ئوبراز، ئوبرازلا ئەمەس، قىزىمىزنىڭ ئوبرازىنى يارىتىۋاتقانلا ئەمەس. بۇ ئالدىنقى شەرت. بۇ ئالدىنقى شەرت. شۇنداق قىلىپ، مەن يەنە كېسەل بولۇپ قالامدىمەن؟ مۇشۇ قىزنىڭ ئاغزىدىن چىققان مۇشۇ سۆز بىلەن بىر ساختا جەمئىيەت، يالغانچىلىق ھۆكۈمران ئورنىدا تۇرىدىغان جەمئىيەت، قانۇن ئەمەس. قانۇن ھۆكۈمران ئورۇندا تۇرمايدۇ، يالغانچىلىق ھۆكۈمران ئورۇندا تۇرىدىغان جەمئىيەت. يالغانچىلىق، يالغانچىلىق بىلەن گەپ قىلىش بىلەن تاقابىل تۇرىدىغان جەمئىيەت. كاززاپلىق، ساختىپەزلىك، ئالدامچىلىق، مۇشۇنداق ئەھۋال ئاستىدا دۆلەت باشقۇرۇۋاتقان، مۇستەملىكە باشقۇرۇۋاتقان سىياسىي ھاكىمىيەت. خىتاي جۇڭگو كومپارتىيەسىنىڭ سىياسىي ھاكىمىيىتى. گراژدانلارنى، ھەلا مۇستەملىكە جەمئىيىتىدىكى گراژدانلارنىمۇ ھەم ئۆز مىللىتىنىڭ پسىخولوگىيەلىك ئادىتىگە، روھىي ئادەت، مەنىۋى ئادىتى دۇنياسىغا مەجبۇرلاپ، ئۇيغۇردەك بىر گۈزەل مىللەتنىڭ پەرزەنتلىرىنىمۇ ئاشۇنداق مەجبۇرلاپ ئەكىرىۋاتقان بىر جەمئىيەت. بىز بۇ يەردە بۇنى نېمىدە تەسەۋۋۇر، ئۆزىمىزنىڭ تەسەۋۋۇرى بۇ. نېمىشقا؟ تەسەۋۋۇرنىڭ يولىنى يازغۇچى ئېچىپ بەردى. شۇنداق قىلىپ، مەن يەنە كېسەل بولۇپ قالامدۇ؟ قىزنىڭ دىيالوگى، مۇشۇ دىيالوگ ئارقىلىق ئېچىپ بەردى. بىز ئا تەسەۋۋۇرنى بىز تەسەۋۋۇر قىلدۇق. كىتابنى ئوقۇش جەريانىدا تەسەۋۋۇرنى بىز تەسەۋۋۇر قىلدۇق. بۇنى يازغۇچىنىڭ يېزىپ ئولتۇرۇشنىڭ ھاجىتى يوق. تەسۋىرلەپ بېرىشنىڭ ھاجىتى يوق. يالغان جەمئىيەت، راست جەمئىيەت بايان قىلىشنىڭ ھاجىتى يوق. شۇنداق قىلىپ، مەن يەنە كېسەل بولۇپ قالامدۇ؟ تۈگىدى. دىيالوگدىكى بۈيۈكلۈك مانا مۇشۇ يەردە. شۇڭا يازغۇچى بولۇشتىن ئىبارەت مۇشۇ يول، مۇشۇ ئۆتكەلدىن ئۆتكەندە، شۇ كەسىپكە كىرگەندە، دىيالوگ مەسىلىسىگە ئەدەبىي ئەسەردە قانداق دىققەت قىلىش، قانداق ئېتىبار بېرىش، بۇنىڭغا قانداق باش قاتۇرۇش، بەدىئىي ئەسەرنىڭ ئۇتۇقلۇق چىقىشىنى بەلگىلەيدىغان مۇھىم بىر ئامىلدۇر، ۋەتەندىن. كۆرۈۋېلىشقا بولىدۇكى، بىر قىسىم بىلەن يەنە باشقا بىر قىسىم. ئورگانىك دېدۇققۇ، ئورگانىك بولۇش ئەدەبىي ئەسەردىكى. ئوتتۇرىسىدا ئۆزئارا تەسىر قىلغۇچى مۇناسىۋەتلەر تورىدىن شەكىللەنگەن بىر تور بولىدۇ. ياكى بىر يۈز ياكى تىل مۇھىتى بولىدۇ. بىر پارچە بەدىئىي ئەسەرنىڭ پۈتكۈل مەزمۇنى دەل مۇشۇنداق ئۆزئارا مۇناسىۋەتنىڭ مەھسۇلىدۇر. دېتاللار مۇناسىۋىتى، قىستۇرمىلار مۇناسىۋىتى، دىيالوگلار مۇناسىۋىتى، بەدىئىي ئەسەردە ھەممە نەرسە قوللىنىسەن. شۇنىڭ بىلەن ئاندىن مۇكەممەل بىر پارچە ئەسەر ئوتتۇرىغا چىقىدۇ، دېدى. مەنا، مەزمۇن ئارىلاشمىسى. ئۇنىڭ كېڭىيىش كۈچى. باشتا سۆزلەپ كەلدۇققۇ. ئىنكار قىلىش، ئىستىئارە، يەنى كىنايە قىلىش، ئىستىلىستىكىلىق پىرىنسىپلىرى ئەدەبىياتنىڭ ئورگانىك بولۇش، بولۇپمۇ ئەدەبىي ئەسەرنىڭ ئورگانىك بولۇش خۇسۇسىيەتلىرىنى كۆرسىتىپ بېرىدۇ. تىلغا ئېلىشقا ئەرزىيدىغان يەنە بىر تەرەپ شۇكى، يېڭى ئەدەبىي تەنقىدچىلەر گۇرۇھى چېكىدىن ئاشقان ئورگانىك بولۇشنىڭ تولا ئاقمايدىغانلىقىنىمۇ تونۇپ يەتتى. ئەسەرنىڭ ئىچىنى بۇ دەرىجىدە خىلمۇخىللاشتۇرۇش، بىر پارچە ئەسەرنى شۇ دەرىجىدە خىلمۇخىللاشتۇرۇشنىڭ دۆۋىسىگە ئايلاندۇرۇپ قويۇشنىڭ بۇ چېكىدىن ئاشقان ئورگانىك بولۇشنى تەكىتلىگەنلىكنىڭ ئەدەبىي ئەسەرگە نۇقسان يەتكۈزىدىغانلىقىنىمۇ تونۇپ يەتتى. ئاددىي ساۋات كىشىلەرگە شۇنداق ئېيتىپ بېرىدىكى، بىر پارچە بەدىئىي ئەسەردىن زوقلىنىش، شۇ ئەسەرنى ئوقۇۋاتقان پۈتكۈل جەريان ئاخىرلاشقاندىن كېيىن باشلانمايدىكەن. شۇڭلاشقا مۇكەممەللىك ۋە تىل مۇھىتىنىڭ مۇھىم ئورنىدا چىڭ تۇرۇش بىلەن بىللە، شۇنداقلا قىسمەن ئېستېتىزملىق قىممەت قاراشلىرىنىمۇ ئېتىراپ قىلىشىمىز لازىم. مۇشۇ نۇقتىغا كەلگەندە، ۋەتەندىشىم 2006-يىلى ئۇيغۇرلار ئاچقان تور بەتلىرى، ھازىر تاقاقلىق، مەن كىرەلمەيمەن ئۇنىڭغا. تور بەتلىرىدە شۇنداق بىر مىسال ئوتتۇرىغا چىقتى. مەن بىر ئۇيغۇر جۇگان، ئۇيغۇر جۇگاننىڭ ئەدەبىياتقا كىرىپ كەلگەنلىكىنى، بۇ جۇگاننىڭ ئىسمىنىمۇ بىلىمەن. ھازىر ئۇ كىشىنىڭ قەلەم ئىسمىنىمۇ بىلىمەن. ئېيتقۇم يوق. بۇ يەردە ئېغىزغا ئېلىشىمنىڭ ھاجىتى يوق. ئىسمىنىمۇ بىلىمەن، قەلەم ئىسمىنىمۇ بىلىمەن. ئاندىن بۇ قىز يازغان، بۇ جۇگان يازغان بىر پارچە شېئىر. ئۇ شېئىردىن بىر مىسرا. قەبرىلەر ئىچىدە تۈگەر ئۈرۈمچى. قالتىس يېزىلغان شېئىر. قالتىس يېزىلغان شېئىر، لېكىن قەبرىلەر ئىچىدە تۈگەر ئۈرۈمچى دېگەن بۇ مىسرانى شېئىرىي نۇقتىدا بىر گۈزەل مىسرا دەپ قارىساممۇ، سىياسىي ئىدىيەۋى پىكىر نۇقتىسىدا مەن ئۇنى قوبۇل قىلالمايمەن، ۋەتەنداش، ئەلۋەتتە. ئەلۋەتتە، مەن چۈنكى بىر ئالقانچىلىك يەر ئۇيغۇرغا ئېشىپ قالسا، ئۇيغۇرىستان مۇشۇ ئالقاندەك يەردىن باشلىنىدۇ. ئۇيغۇر كۈرەش قىلىۋاتىدۇ، شىددەت بىلەن كۈرەش قىلىۋاتىدۇ ئۇيغۇر. مەيلى ۋەتەن ئىچىدە، مەيلى ۋەتەن سىرتىدا شىددەت بىلەن كۈرەش قىلىۋاتىدۇ ئۇيغۇر. ئالقاندەك يەر ئۇيغۇرغا ئېشىپ قالسا، ئالقاندەك يەر. ئۇيغۇرنىڭ ۋەتىنى ئەنە شۇ يەردىن باشلىنىدۇ. بۇ قىزىمىزنىڭ بەلكى ئۈمىدلىك، ئۈمىدسىز قالىدىغان، ئۈمىدسىز بولۇپ قالىدىغان چاغلىرىمۇ بولىدۇ، ۋەتەنداش. بەلكى گېرمانىيە پەيلاسوپى، 17-ئەسىردىكى پەيلاسوپى، پېسسىمىزملىق پەلسەپىنىڭ پېشۋاسى شوپېنخاۋېرنىڭ ئەسەرلىرىنىمۇ ئوقۇغان بولۇشى مۇمكىن. ھاياتنى ناھايىتى پېسسىمىستىك رەۋىشتە تونۇش ۋە پېسسىمىستىك رەۋىشتە تەتقىق قىلىشتىن ئىبارەت بۇ جەريانغا كىرگەن بولۇشى مۇمكىن. ئۇنىسىمۇ بىر تىيەن. لېكىن يازغان شېئىرى شۇنداق گۈزەل شېئىر. قەبرىلەر ئىچىدە تۈگەر ئۈرۈمچى. يەنى شۇ قىزنىڭ يەنە بىر نەسرىي ئەسىرى بار. شۇ قىزنىڭ نەسرىي ئەسىرى بار. ئۇ ئەسىردە نېمە دېسىڭىز، تۈركىيەدە چاناققەلئە ئۇرۇشى دەۋرىدە بىر ئايال كىشى ھارۋىدىن ھەربىي قورال-ياراغنى چۈشۈرۈۋاتىدۇ. يەنە بۇ ھارۋىدىن ئېلىپ، ئۇ قورال-ياراغنى ئىككىنچى بىر ھارۋىغا بېسىۋاتىدۇ. نۇرغۇن ئادەملەر ئىشلەۋاتىدۇ. بۇ ئايالنىڭ 3 ئايلىق ياكى 4 ئايلىق بولغان بوۋاق بالىسى قىردا نېرىدا يىغلاپ، تىپىرلاپ ياتىدۇ. بىر ئەسكەر كېلىپ ئانىغا شۇنداق دېدىكى، «ئانا، بالاڭغا قارا. قوي، سەن بۇ ئىشنى قىلما، بىز قىلىمىز، سەن ئانا، بالاڭغا قارا.» دېگەندە بۇ ئانا نېمە دېدى دېسىڭىز، «بالىنى تۇغۇپ ئالىمەن، ۋەتەننى تۇغۇپ ئالالمايمەن.» بۇ تۈرك يازغۇچى بۇ يەردە گەۋدىلەندۈرگەن ئىدىيە ۋەتەنپەرۋەرلىك. ھازىر بۇ يەردىكى ۋەتەنپەرۋەرلىك مەيلى ئىدېئولوگىيەلىك ۋەتەنپەرۋەرلىك، مەيلى پەلسەپىۋى ۋەتەنپەرۋەرلىك بولۇشىدىن قەتئىينەزەر، بۇ يازغۇچى، تۈرك يازغۇچى ئىنسانلىقىنىڭ بىر تەرىپىگە قاراپ تۇرۇپ، يەنە بىر تەرىپىدىن ھالقىپ ئۆتۈپ، ۋەتەنپەرۋەرلىكنى مەدھىيەلەۋاتىدۇ. بۇ توغرىدا بىزنىڭ ھېلىقى قىزىمىز، ھېلىقى نەسر يازغۇچى قىزىمىز نېمە دېدى دېسىڭىز، بىر جۈملە: «خۇدا، مېنى ئاشۇنداق تاللاشقا دۇچار قىلما.» بۇچۇ ئەمدى ئۇيغۇر قىزىنىڭ، ئۇيغۇر ئانىنىڭ مۇشۇ سۆزى: «خۇدا، مېنى ئاشۇنداق تاللاشقا دۇچار قىلما.» بۇ ھەقىقىي ئادەم. بۇ ھەقىقىي ئانا. بەلكى ھاياتنىڭ مېغىزى مۇشۇ يەردە. ھاياتنىڭ جېنى مۇشۇ يەردە. چۈنكى مەن بۇنى ئىككىنچى يولىنى ئىسپاتلاپ بەرسەم، فرانسىيەلىك پەيلاسوپ، مەۋجۇتچىلىق پەلسەپىسىنىڭ پېشقەدەملىرىدىن بىرى سارتېر شۇنداق دېگەن: «دۇنيادا راست يالغان نېمە دەپ سورىساڭ، دۇنيادا بىر نەرسىدىن باشقا ھەممە نەرسە يالغان.» ئۇ نەرسە نېمە؟ ئانا بىلەن بالىنىڭ مۇھەببىتى. ئانا بىلەن بالىنىڭ مۇھەببىتى راست، ئۇنىڭدىن باشقا نەرسىنىڭ ھەممىسى يالغان. سارتېر ئىنسانپەرۋەر مەۋجۇتچىلىك پەلسەپىسىنى ياقىلايدىغان پەيلاسوپ. يەنى ئۇ كۈرەشنى تەكىتلەيدىغان پەيلاسوپ ئىكەن. قايتىپ كېلەيلى، بىزنىڭ قىزىمىز دېدىكى، خۇدا، مېنى ئاشۇنداق تاللاشقا دۇچار قىلما. ۋەتەن ئۈچۈن قورال-ياراغنى ھارۋىغا بېسىۋاتقان پەيتتە يىغلاپ ياتقان بالىسىنى تاشلاپ، ئاشۇنداق ئىشلەۋاتقان ئايال ئانا بالىسىغا قانداق چىدىدى، ۋەتەنگە قانداق چىدىمىدى؟ مۇشۇنداق زىددىيەت ئىچىگە مېنى تاشلىما، خۇدا، دېدى ئۇيغۇر قىزى ئادىمىگەرچىلىكنىڭ ئەڭ يۈكسەك پەللىسىدە تۇرۇپ گەپ قىلدى. ئانا-بالا مۇھەببىتىنىڭ ئەڭ يۈكسەك پەللىسىدە تۇرۇپ گەپ قىلدى. بۇ يەردە ئىنسان تەبىئىتىنى ۋەتەن ئالدىغا قويساڭ، ئاشۇنداق بولسا، ۋەتەن كەينىگە قويساڭ، ئىنسان تەبىئىتى مۇشۇنداق. مۇشۇنداق زىددىيەت، مۇشۇنداق قارىمۇ-قارشىلىق ئىچىدە ئىككى ئانا، بىرى تۈرك ئانا، يەنە بىرى ئۇيغۇر ئانا. دىيالوگ ياكى ئەسەرلەردىكى قىسمەن دېتاللار ئوبراز يارىتىشتا مانا مۇشۇنداق رول ئوينايدۇ، ۋەتەنداش. مۇشۇنداق رول ئوينايدۇ. شۇ ۋاقىتلىق ئەسەر، بەدىئىي ئەسەر. ياكى ھەممىسى مۇشۇنداق يېزىلىشى كېرەك دېگەن قائىدە يوق. بۇ يەردە بىر نەرسە مەن باشتا ئېيتتىم، مەن ئۆزۈمنىڭ ئەدەبىيات ساھەسى تەشەببۇسىم ئىنسانپەرۋەرلىك. چۈنكى مەن يېقىندا دېدىم، مەسىلەن، ئامېرىكىغا كىرىپ سىياسىي پاناھلىق ئالدۇق. ئامېرىكىنىڭ سىياسىي پاناھلىق بېرىشى بىزدەك ئادەملەرگە بىر ئىنسانپەرۋەرلىك، بىر ئادىمىگەرچىلىك، ئاۋۋال نۇقتىسىنى ئېيتقان، ئەخلاق نۇقتىسىنى ئېيتقان. بىراق ئامېرىكىنىڭ بىزگە بەرگەن ئىنسانپەرۋەرلىك روھى ياكى ئادىمىگەرچىلىك روھى بويىچە بىزگە بەرگەن ئىنسانپەرۋەرلىكى، ئۇ نوقۇل ھالدا كارىۋاتنىڭ ئۈستىدە يېتىپ، جىم يېتىڭ، مەن سىزنى ئىنسانپەرۋەر ھالدا كۈتۈۋالىمەن، ئادىمىگەرچىلىكتە كۈتۈۋالىمەن دېگەنلىك ئەمەس، كۈرەش، رەھمسىز كۈرەش بىلەن ئاندىن سىز ئۆزىڭىز ئىزدەۋاتقان ئەركىنلىككە، ھۆرلۈككە ئېرىشەلەيدىغان يول، بۇ يول ئامېرىكىچە ئىنسانپەرۋەرلىكنىڭ داغدام يولىدۇر. بۇ يول ئامېرىكىچە ئادىمىگەرچىلىكنىڭ داغدام يولىدۇر. مۇشۇنداق ئايلانساق، يۇقىرىقى تۈرك ئانا بىلەن ئۇيغۇر ئانا ئوتتۇرىسىدىكى سېلىشتۇرمىدىن مانا قانداق ھەقىقەتلەرنى بايقاپ ئالىسىز، ۋەتەنداش. مانا مۇشۇنداق گەپ. مەن نېمە دەيدۇ ئۇنى؟ ۋە تىل مۇھىتىنىڭ مۇھىم ئورنىدا چىڭ تۇرۇش بىلەن بىللە، شۇنداقلا قىسمەن ئېستېتىزملىق قىممەت قاراشلىرىنى ئېتىراپ قىلىش لازىم. مانا مۇشۇنداق قىممەت قاراشلىرى. سەن قوشۇۋاتقان دېتاللاردىن مۇشۇنداق چىقىدىغان قىممەت قاراشلىرىنىمۇ ئېتىراپ قىلىش لازىم. شۇنىڭدىن كېيىن ئۇلار مۇلايىم ئورگانىك بولۇشنى، ئەسەرنىڭ مۇلايىم ئورگانىك بولۇشىنى، تولا شىددەتلىك ئەمەس، ۋە بەلكى چەكلىك ئورگانىك بولۇشنى، تولا قېلىپلاشقان نېمە ئالاقە، خىلمۇخىللاشقان دۈۋىگە ئايلىنىپ قالماسلىقىنى، مۇشۇنداق ئوبرازلىق ۋە تېتىك بولۇشىنى ئەدەبىي تەنقىدچىلەر، يېڭى ئەدەبىي تەنقىدچىلەر تەكىتلىدى دەيدۇ. بەدىئىي ئەسەر ئورگانىك ئەسەر بولىدىكەن، ئۇنىڭ قۇرۇلمىسى مەنە مەزمۇننى يارىتىدىغان فۇنكسىيەدۇر. ئۇنداقتا ئۇنى مەزمۇن ۋە شەكىلگە ئايرىشى يېڭى ئەدەبىي تەنقىدچىلەر ھەرگىز قوبۇل قىلمايدۇ. بۇ بىزنىڭ سوتسىيولوگىيەلىك ئەدەبىياتشۇناسلىق، سوتسىيولوگىيەلىك ئەدەبىي تەنقىدچىلىكتە مەزمۇنى نېمە، شەكلى نېمە، نېمىلىقى، مېخانىكىلىق قالدى ياكى دەۋرىي بىر-بىرىنىڭ كەينىدىن ئۇلىنىپ كېلىدىغان ئاساس تەھلىل قىلىپ كەلدۇققۇ. ھازىر ئەمدى بۇ يەردە بۇنداق شەكىلۋازلىقنى، مەزمۇن شەكىل دەيدىغان شەكىلچىلىكنى ئەدەبىي تەنقىدچىلەر ھەرگىز قوبۇل قىلمايدۇ. ئەنئەنىۋى نەزەرىيەچىلەر بەدىئىي ئەسەرلەرنىڭ مەزمۇنىنى بىر خىل قېلىپلاشقان شەكىل ئىچىگە قاچىلانغان دەپ قارايتتى. ئاشۇنداق. بۇ شەكىل، ئۇ مەزمۇن دەپ قارايتتى. بۇنداق مېخانىكىلىق تەكرارلانما تەقسىم قىلىش ئەلۋەتتە يېڭى تەنقىدچىلەرنىڭ ئورگانىك بولۇش نەزەرىيىسىگە مۇخالىپ كېلىدۇ. شۇنداق، بۇ ئاتالمىش شەكىل يېڭى تەنقىدچىلەرنىڭ نەزىرىدە بۇ ئەسەرنىڭ ھاياتىي كۈچى ئەنە شۇ يەردە ئىدى. شەكىلدىن ئايرىلغانلىق ئەسەرنىڭ مەزمۇنىدىن ئايرىلغانلىق بولۇپ ھېسابلىناتتى. شۇڭا ئۇلار توغرىدىن-توغرا شەكىل بۇ مەزمۇندۇر دېيىشتى، مەزمۇن بۇ شەكىلدۇر دېيىشتى. بۈگۈنكى ئەدەبىي تەنقىدچى، يېڭى ئەدەبىي تەنقىدچىلەرنىڭ شەكىل مەزمۇن توغرىسىدا قارىشى، سەن شەكىل دېگىنىڭ بۇ مەزمۇندۇر، سەن مەزمۇن دېگىنىڭ بۇ شەكىلدۇر. لېكىن سوتسىيال تەنقىدچىلىكتە، خىتايدا كوممۇنىستىك رەھبەرلىكتە ئېلىپ بېرىلغان تەنقىدچىلىكتە ھەرگىز بۇنداق دېيىشكە بولمايدۇ. شەكىل شەكىل، مەزمۇن مەزمۇن دېيىش كېرەك. مەزمۇننى تەكىتلەش كېرەك، شەكىلنى تەكىتلىمەسلىك كېرەك. بۇ مۇشۇ كاتېگورىيەگە، ئانتىيەگە قارشى مەيداندا تۇرۇپ گەپ قىلىشتۇر. بۇ يەردە شەكىل شەكىلدۇر، شەكىل مەزمۇندۇر، مەزمۇن شەكىلدۇر. بۇ خۇلاسە مۇۋاپىق كېلىدۇ، ۋەتەنداش. يېڭى ئەدەبىي تەنقىد نەزەرىيەسىنىڭ ئۈچ تەركىبىي قىسمى: ئۆز-ئۆزىگە يېتەرلىك بولۇش ئەدەبىيات، ئەدەبىياتنىڭ بىلىش ئىقتىدارى ئەدەبىيات ۋە ئورگانىك بولۇش، يەنى خىلمۇخىل بولۇش. مۇشۇ ئۈچ تەركىبىي قىسىم ئامېرىكىدا ئىككى ئەۋلاد داۋاملاشقان يېڭى ئەدەبىي تەنقىدچىلىكنىڭ مەزمۇن، نەزەرىيەسىنىڭ مەزمۇن ياكى شۇ نەزەرىيە پۇت تىرەپ تۇرغان زېمىن مۇشۇلاردىن ئىبارەت. ئەمدىلىكتە كېلەر نۆۋەتتە، خۇدا خالىسا، ۋەتەنداش، يېڭى تەنقىدنىڭ تەنقىد مېتودولوگىيىسى توغرىسىدا توختىلىمىز، ۋەتەندىشىم.